کوردستان 24 جگەلەوەی کە شاشەکەی وەکو تیڤ بەردەوام نوێترین هەواڵەکان دەگوازێتەوە زانیاری بە بینەران دەبەخشێت لە هەمان کاتدا لە ماڵپەڕ و لە سوشیال میدیا خەریکە زۆر بە خێرایی و بەڕازگویانە مامەڵە لەگەڵ هەواڵەکان دەکات هەواڵەکان بڵاو دەکاتەوە. دەمانوێت بزانین بۆ ئەمڕۆ پڕخوێنەرترین بابەتەکانی وێبسایت و سوشیال میدیای کوردستان 24 لەم هەفتەیە چییە؟ بێگومان بۆ ئەم بابەتە ئەبێ بە تەواوەتی بەشی سوشیال میدیای کوردستان 24 هاوکاری پرۆگرامی بەیانی 24 بێت کە باسی ئەومان بۆ بکات لە وێبسایت کام بابەتانن لە سوشیال میدیا کام بابەتانن کە پڕبینەرترین و پڕخوێنەرترین بووە. بۆ مەبەستە مەتین کەریم خان کە هەواڵسازە لە سوشیال میدیای کوردستان 24 لە نیوسڕوومەوە لەگەڵمانە. بەیانیت باش مەتین؟ باش. هیوادارم کە ئێستا کە لەگەڵ ئێمەیت من و هەکار هەوڵیەوەین کە پرسیارت زۆر بە کەمی لێ بکەین لەبەرەوەی کەمانەوێت بە تەواوەتی تەواوی زانیاریەکانمان سەبارەت بە ئەو بابەتانی لە وێبسایت و لە سوشیال میدیای کوردستان 24 کە پڕخوێنەرترینە و سەرنجی بینەری ڕاکێشاوە کامانن خۆت بۆ مام بچیتە ناو باسەکەەوە. سۆڤان جگەلەوەی کە مەتین یەکەم جاریشتی دەردەکەوێت لە بەیانی 24 ئەمڕۆ زۆر قۆزیش دەرچووە ئەم گەنجە کەشخەیە پێمان خۆشە بەردەوام بێ لەگەڵمان هەر لەش ساغ بێ و تەمە درێژ بێت. زۆر سپاس. سپێدەوە باش بێتن هەکار سوڤان هەلبەتە دەبێ برگەیەدا کو ئەمێ بەحسا دوو بەشان بکەن بەشی ئێکێدا ئەمێ بەحسەوان بابەتە بنکەن یەک و دماوەی هەفتیە بۆریدا زۆرترین کارڤەدان ناو سوشیال میدیایەدا هەم لە ڕۆژهەڵاتە ناوین هەم لە عێراقی هەم لە کوردستانێژی دەنگبەدان بخۆڤانینە لە بەشە دوێ ئەوێ برگێدا ئەمێ بەحسە وان بابەتە بکەن یەک و لە ماڵپەڕی کوردستان 24 هەم دیسان لە هژمارەی کوردستان 24 لە پلاتفۆرمێن جودا وەکو هەون دەزانن کوردستان 24 لە تیکتۆکە لە سناپشاتە لە ئینستاگرامە لە فیسبووکە لە فرێدە لە هەمی پلاتفۆرمێن جودای سوشیال میدیای مەهژمار هەیە. ئەز بەرگایەکەدا بەحسی وان بابەتەوان بکەم یەک و دماوەی هەفتیە بۆریدا زۆرترین کارڤەدان لناف سوشیال میدیا بخوفا دیف خود آنیا هم لروشالات نابین هم لعراقی و هم لهرم کردستان لبریا هر بابت کی وکو هند زان شرق غزه زورترین کاربردان دیف خود آنیا وکو هند زان زیاتری سه ماهانه اف شراب بردامه زیاتری 24000 کسان لهر دو آلیان آنکه هم ج ارتش اسرائیل و هم دیستان ج خلق سیویل و چگدان سر به حماس هاتنه کشتن خلق ناف سوشیال میدیا دا خاصه کتن که اف شراب به راوستاندن چه دی خلق سیویل نه کشتن هم دیسان اگر بس که همیشه به راگردن اف شراب بردوام کاربردان ناف سوشیال میدیا دیف خوبه آنیا هم دیسان سبارت ویم بابتی و که هند زانه دماغ چند روزن بریده بربسته که بالای حماس لبنان هات کشتن که جیگر بربسته مکتب سیاسی حماس بو هم دیسان کشتن دور جمانو سندن لغزه زورترین کاربردان پیخوا آنینه هلو چارچوبه وی بابتی تا که هند زانن وزیر درو امریکای انتونی بلینکن سردار چند ولات روشالات ناوین کریا وزیر درو امریکای دخوازه که شر غزه چی دی برفره نبل ولات دنیا روشالات ناوین نکشل وان ولات شر نه راگاندن یعنی چیکرن اول بشو ایکیا بابت مکن بحث جیکری ل سوشیال میدیا اگرم بین عراقی اول طبعا لروشالات ناوین بول عراقی دو بابتان زور کاربردان بخوه آنیا یا اینکه بردمان کردن چکدار سر به تافگرا نجبا لناوندا بغداد لهفتی آبوریه که هند زانن بالا فرخانه فروکه که بفروکوان امریکایی جماره که چکدار سر به تافگرا نجبا سر به حج الشعبی لناوندا بغداد دا بردمان کردن در انجام وی ارشه دا چند چکدار هات نکشتن اوی ارشه خلق عراق تورک ریال یعنی سیاسیین شیعه خاصا خلق عراق دا خاص ذکرتن که امریکا ناف آخ عراقی بچدن او دبیجن ما به هفر داعش تک شکاند بماوی چند سال کان ما به هفر آلیکاریا دو کردیم داعش تک شکاند یعنی نها دم هات که امریکا خاک عراق بجه بیلن نها دم خاطر خاصنه خلق عراق بشوی که گیشی دا خاص ذکرتن که چی دی هزین هفایمان نفضلاتیات داعش و تایبت امریکا لوا عراق نمینه همسان بابت کدن کن وید تکزل سر بکم داخویانی که سرک وزیران عراق محمد شیع سودانی با سبارت بدام مزراندنا در چون زانینگه و پیمانگهان و که هند زانن بریا چند هفته کان سرک وزیران عراق در کنفرانس که روشن واین دا گفت ایدی ام نشین هرچی در چون زانینگه و پیمانگه هبه ام دام از نجماره وان زور به اوی داخویانی سرک وزیران عراق دماوی بریده زورترین کاربردان نرینی لپیخوانی ناو سوشیال میدیا دا در چون زانینگه دا خاص کن کو سرک وزیران عراق تایبت حکومت داویان نها دلیوین کاری جوان برخصینه لپاشان پشتی وی داخویانی جیم سرک وزیران عراق سردان پارزگاه حزی قاره کرد
لوی سردان آخواده بریاره که استثنایی یعنی که تایبت در که جبود آمازاندن جماره که در چون اوی بخویانی اوی بریاره جاره کادن گنجن وی پارزگاه تورا کردن نزدیکی 1000 گنجن پارزگاه حاضری قاره ها نصر جاده آن خونشاندن انجام دادن دیجوی بریاره سرک وزیران عراقی اگر بین کردستانه بحث اون بابت مکنی کل هریم کردستان زور کاربدان بخو آنینه برای هر بابتان بریار سرک وزیر هریم کردستان مسرور بارزانی با جبو هرزان کردن بهای نانو سمونان و گوهند زان بریار سرک وزیران هریم کردستان پیدبل همی سمون خانه و نام پیجن کردستان 10 نان و سمون به 1000 دینار بفروشتن. ابی بابتی زورترین کاربدان پیخوانی نه هر چند بارا پتریا کاربدانان ارینی بوینه خلکی پیشوازی لیکیره لی ده ما اندام داجیم رخنه هبوینه لانی نرینی هبونه بابت که دین کنوید بحث لبکم هرشین درونینه یم بردام سر بالفرگاه نفدالاتیام هولیره هر دیسان بالفرگاه سربازی هریره اوان هر دو بابتان کاربدان پیخوانی خلکی هریم کردستان داخواست زکاتن کوچی دی هریم کردستان نبا قربانی عمل ملانین نابرا امریکا ولاتین دین زلهزل روشالاتان فرس طبعا هکار سوان اول بش ایکی یه برگی و از شما بشادویه کو تایبت به سوشال میدیا و مالپر کردستان 24 و کو هند زان کردستان 24 همین پلتفرم جدای سوشال میدیای هیا روزانه ام ویدیوان بلاف دیکن وینان پوستران و دنگ خلکی دیگه نلوان پیوندار هم هریم کردستان لعراقی و لهم جهانی وکو اگر بحث ویدیو بکم کو دمای هفتیا بریدا زورترین کاربدان پیخوا آنی زورترین بینر هبونه ویدیویا ساحره کی بویا کو جن اگه شمالا ساحره کی لهولیره دبشتم پرز گرک اگه دیگه هفجینی خواهیا داخواز کم کو بومب چهار سر کردن دبشته طبعا او کسی که تشتنی که شیخ تنیاسیم شیخ پولاد تنیاسیم اوی ویدیوی زورترین کاربدان هبویل ماه هفته بردان که زورترین بینر هبونه ملهمی پلتفرم جدای سوشال میدیا کردستان 24 ما بلاف کردن لفیسبوک زیادی 400,000 بینر هبونه لانستغرامش 670,000 بینر لتیک توک 820,000 بینر لسناب چاتو تورا کمولاتیا اکس کو توییتر بریا نزدیکی 200,000 بینران هبا آنکو کوچ میگشتی وان بینران زیادی 2 میلیون و نیف بینر بونه اگر از بهم مال پره کردستان 24 بحث آن بابتان بگم یکو زورترین خویندوان آنکو زورترین خوینه هبونه دمای هفته بریدا یا چند روزن بریدا بشوی که گشتیم بابت هری گرن کو زورترین خوینه هبونه سردان بردام نشان ده حکومت حریم کردستان و جبو بغداد و کو هند زانن حکومت حریم کردستان با آوای که فریم داخواست کرد که یاسا بجا گشتی عراق به هموار کردن جبوی مرمت چند جاره کان شان ده حکومت حریم کردستان سردان بغداد کرد داخواست کردن که اف به هموار کردن بریا کو یاسا به هموار کردن داخواست کردن که برای پاره کی دی بشوی قرض بو حریم کردستان بهت هنارتن ابی بابتی زورترین خوینه هبون المال پاره کردستان 24 خلکی بدیف چون کردیم مجی پیامبر امل همی جهان ما که زانن لبغداد بتایبت دیف چون جبوی بابتی کیره لهریم کردستان جی مپرسیال لان پیامبر هریم کردستان کیره ابابت گشت کیره لبر جبر و چندی ابابت لرزی هم بابت اندیکه دیت که زورترین خوینوان آنکو خوینه هبونه بابت دوی هل بجارتین پارلمانتوی کردستان نه و که هند زانن برای سروک هریم کردستان یعنی بریار دابو کو پدویا هل بجارتین دهاتین خلاص شش پارلمانتوی کردستان ل 25 شباط 2024 به انجام داد. لیکن کمیسیون راگهانی که آمنشند ویده میدم هل بجاردن انجام نجبر کو دمه که کم لبردم وانه آمنشند هم آمنشن هم آماده کاریان تواو بکن. او بابت دوام بابت بو زورترین خوینر هبونه بابت استیجی کو گردای همی خلکی و هي بهای دلار و دیناریه و که هند زانن ما و که بهای دیناری برابر دلاری هدی برف برزبونه دی چیتن او بابت سیم بابت و که زورترین خوینر هبوه چون که و که هند زانن بهای دلاری ده چابره که کو بگه 200,000 دیناران ل دو چند روز بوریدا بهای دیناری بشوی که برچاف برز بو و اگه 853,000 دیناران حتی تخر 152 هندک روز دانشگاهی 150,000 سوان هکاره و بابت ونه که هم لنوا سوشال میدیا کردستان 24 هم لمال پره و هم دیسان بابت ونه بشوی گشتیجی لنوا سوشال میدیا روشالات نابین العراق و کردستان دنگ بدن خوباینا بله من سپاس دکین متین بگمان هکار اماجی بو کردی اما یکم جاره ماشاءالله لی به دنیا اما یکم جاره لگلمانی لسرشاشه متین اگروا به بعد دواب کین لاداره کانال ببی ببرگک همو بانی لگلمان زور باش بو زور جوان پیشکشی کی زور جوان ادای کی خوشحال ما کرد زانیاریەکانی زۆر باش کەیان دەست خۆش دەست خۆش مەتین سپاس زۆر سپاس سپاس بۆتە زۆر